دڙو جي پڃاري ڪئنال ۾ زھريلي ۽ گندگي پاڻي جو شور، مڇي ۽ آبي جيوت مرڻ لڳي. دڙي شھر جي وچ مان گذرندڙ پيڄاري ڪئنال ۾ حيدرآباد جي صنعتي ادارن جو زھريلو ۽ گٽر نالن جي گندي ۽ بدبودار پاڻي جو شور رڪجي نه سگهيو. واهن جي سالياني صفائي سبب پاڻي جي بندش کان پوء پڃاري ڪئنال ۾ زهريلو ۽ گندو پاڻي شور ڪيو ويو. دڙو پڃاري ڪئنال ۾ زهريلي پاڻي جي شور سبب وڏي تعداد ۾ مڇي ۽ ٻي آبي جيوت مرڻ لڳي. پڃاري ڪئنال مان مرندڙ مڇي جو سستي اگهه تي وڪرو جاري ان سلسلي ۾ دڙو شهر جي مختلف ساڃاهه وندن اعجاز اختر ميمڻ، رشيد آزاد سومرو، علي رضا ڪشي، اسلم سومرو ۽ ٻين ڳالهائيندي چيو ته پڃاري ڪئنال ۾ زهريلي پاڻي جي ڇوڙ سبب وڏي تعداد ۾ مڇي ۽ آبي جيوت جي نسل ڪشي ٿي رهي آهي جنهن سبب بيماريون ڦهلجڻ جو خدشو آهي. هنن مطالبو ڪيو ته زهريلو پاڻي کي روڪي پڃاري ڪئنال جي صفائي ڪرائي وڃي.